بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، فاجعل أمورنا كلها سهلة. السلام عليكم ورحمة الله وبركاته أيها الطلبة والطالبات، عودة جديدة مرة أخرى. أي أرضي وحنقاضني نساك إن شاء الله تعالى إلهي ذنكيس تربية إسلامية horay noogu socotay. Waxaynu horay u soo qaadanay cutubka labaad ee tarbiyada oo ahaa at-talaaq. Waxaynu hadda dib ugu noqonaynaa kadib markaynu dhammaynay teeramkii dambe oo dhan. Tarbiyada teeramkii dambe oo dhan waa dhammaynay qaybaheedii kala duwanaa: fiqhigii, fiqhul usra, tawxiidkii, usuulu tafsiir, kulli faqaaf islaam wal xadiid waa dhammaynay. Teeramkii koowaad baynu muraajaca ahaan dib ugu laabanaynaa. waxaanu ka bilaabaynaa cutubka koowaad ee fiqhiga. Cutubka koowaad markaan leeyahay ardaygu yuu u fahmin inaan ka wado cutubka koowaad ee silibiska tarbiyada maaha, maadaama casharku buubsis yahay iyo waxyaala revision dib u celisa. Meesha hadba ahamiyad qiimo gaarna ugu fadhidaan xooga saaraynaa, waana isleenahay itixaankii waxa uu badan tahay. Marka waa cutubka koowaad ee fiqhiga. Fiqhigu waa laba cutub. Fiqhul usra waa laba cutub ama laba wixdo ama laba chapter. Chapter waa dhammaynay chapterkii hore weeye. Chapterkii koowaad baynu ku laabanaynaa insha allahu tacaala waa fiqhul usra. Wuxuu ka hadlayaa qoyska iyo nikaaxa, shuruudiisa, arkaantiisa, wada noolaanshaha iyo baraaraha reerka, waxaasuu ku saabsan yahay. Baynamaa cutubkii hore waynu hore usoo qaadanay. cutubka labaadna ahaa uu ka hadlayay dalaaqa iyo kala taga iyo ilaagiyo dihaarka iyo waxa uu ka hadlayay. Darsiga koowaad ee fiqhiga sanadka dhan fiqhigiisa kow ka ah waxa weeye al-usratu wa axkaamuha, qoyska iyo axkaamtiisa. Qoys maxaa la yihahdaa, axkaamtiisu maxay tahay? Marka leeyahay qoys muxuu ka kooban yahay, qoys maxaa lagu heli karaa, goormaa la oran karaa halkaa qoys baa ka jira, axkaamta se looga baahan yahay maxayd? Inwaasil horay baynu usii soconaynaa casharkaas. Qoyska ka hadlay axkaamtiisa ardaygu marka uu barto oo fahmo oo si wacan u qaato casharkaas, waxaa laga doonayaa inuu xaqiijiyo ahdaaftaas halkaa ku qoran. Hadaaftaas inuu xaqiijiya laga doonayaa ardaygu uu hadaf hadaf u dul istaago. Hadafta waxaa ka mid ah ardaygu inuu wax ka yaqaan, wax ka xifdisan yahay islaamka iyo qoyska. makaanat lusrati fi lislaam, islaamku muxuu yaqaanaa, qoys maxaa islaamku u yaqaanaa? Ardaygaas waa inuu ka jawaabi karaa qoys maxaa islaamku u yaqaan. Sidoo kale ardaygu waa inuu awood u leeyahay oo sheegi karaa oo ka hadli karaa sababta islaamku u siiyey cinaayada gaarka arrimaha qoyska. Sabab cinaayat alislaam lishu'uuni lusra, lisu'uuni ma waa lishu'uuni lusra, qoyska arrimihiisa islaamku muxuu u siiyey cinaayada gaarka iyo waqtiga gaarka iyo daryeelka gaarka. Maxaa islaamku si gaar ah qoyska uga hadlay casharka inaad ka fahmi doontaa. Ardaygu waa inuu taa sheegi karaa. Haddii wax laga weydiiyo la yidhaahdo sababta islaamku qoyska aad uga hadlay, ujeedkeedu muxuu yahay, waa inuu wax ka sheegi karaa. Sidoo kale ardaygu waa inuu wax ka sheegi karaa iyo ogyahay haleeli karaa bulshada deganaanshaheedu wuxuu ku xiran yahay deganaanshaha qoyska. Xaqiiqatan waa saas. Bulsho degan haddaad aragto oo miyir qabta oo fayow, qoyska bulshadan uu ka kooban tahay, qoysaskay ka kooban tahay degan. Haddii qoysku xumaado oo qoysku noqdo qoys fashilmay noqdana, bulshadaas waxay noqonaysaa bulsho fashilantay. Waayo bulshadu waxay ka kooban tahay qoysas fara badan bay ka kooban tahay. Saa daraadeed ahdaaftaas ardaygu inuu xaqiijiyo ayaa la doonaya. Nawaasil horaan usii soconaynaa casharka inaan sii gudagelinna. Wuxdada koowaad waa fiqhul usra, casharka koowaad al-usratu wa makaanatuhaa fi tashriic al-islaam, qoyska waxa qoys la yidhaahdo iyo booska iyo darajada alla geeyey subxaanahu watacaala xagga shareecada. Waxaa ugu horreeya tacriifuha usra. Marka la qeexayo waxaa la yihahdaa cashiiratu rajuli warahduhu ladnawuun
وننك قيس كيسة يكوح دي سكأكدو عشيرة الرجل ورهضه الأدنو وقيس كننك معناها انت كوها ريا ريسا يكوح دي سكأكدو رهضي وجماعة ما كوح كوح دي سكأكدو حاسكي سيئو عرورتي سيئو أبيه سيئو إن أذيرك سيئو أذير لي سيئو انت يا ريما عرتك كوها ريا ريسا ساقو أن حقي حاكة شيء بحلي يغانا رهضه الأدنو ها هي الأسرة صدر هذا بسم الله هذا هب المحاي سوتي نديلي اسكو قيس بانها أما اسكو راس بانها كلمة دمرك أسرة وراس هي وراس راس هذا كأيرة حواقة وحيرة كلاتر سداء صدح يا الله بقية كلاتر سداء اسكو تفرع هي أنا كل سنة أكلم مارمينة سا اسكو هري ريسان عليا أن أسرة حق اللغة كما تطلق الأسرة على أهل بيت الرجل سيدو كلاتو خيرك أنت يا رفاعة اللي جاي يقولك وضنا هلك قل وضنا نينك يا عروت سياحات كسانة قيس ولي هذا وصبر له تعرف توي تغنى له هدي بعديها أسوق على مرته وأغل كوم وغضو حرسا هلك قيس بعدكين قيس بعدكين قيس مركز صبر له سيد كلمة ده أسرة عربي أهان لبم معنا أولى هاي ومرنا أوت هاي راهضه الأدنون يا عشيرة ذنهم كسو تشيرو مرة أطهى أهل بيت الرجل قال كرير نني إسلامي عروت أطهى تبتع سعربت أطهى بس ما أطهى أنا هبل إسقوقي إسبان هاي بالله هبل إسقوقي إسبان هاي كم ودي معناها أنا نلاي كم ودي معناها واحد كودا معناها إسقطي فانا واحد كان أنقرته هل كأضو مرة يبادي هسا واحد أقوم وضي لبا أقل وحاسي ولا بقيس بس واحد ولا بقيس لا بقيس لبا أقل بتكودا مدول بوارير ينن مين يجوري يسي عروت يسيو واقعت. سب مركا سؤال ما شكل صباح الوحوية لماذا سميت الأسرة أسرة قيس قيس محله أسرة محله محش كلمة أسرة أصلها وقوة من الأسر وهو القوة وأود أود قفكم مركو حواشي دي سيو خيره هذي إيو المدرسة دي سيو تلقي سمركو كل حشرو حواء وحشية كان يا أود وحشية كان يا ها مرك الله الله يو حق قبيل كي قبيلة ده قف مركو الخور كده كل حشرو أود بليه لأن الإنسان يتقوى بعشيرته قف كل فامل إيسا أود بكله ها أود يو كل حلي لولا هم هذا يو كشرين برق على كلاطور لها هاي ومن ذلك نرى صدر هذا وحنوم وغتبيه أن الأسرة بركلي هذا قيس تشمل وحاسو قليه أصول الإنسان وفروعه وحواشيه ماشات كسو تشي ده أصل كاغي وياشا يا أبياشا يعدي كر كاسر سات كتبت أصول بالي هذا فروع دي عيد عليها كافر عن تيل ما هاجي يا كاد هو وطايا كسيد علي كوسيد علي سو جلسة حواشي دي يا بالشي حق أنا ولا لي بكا حاجة ولا لي أبها إلما أبها كود علي كو أدر كاد علي كويسي دلين حقنا عدي ردي لفتو دي بكاحية يا كويسي دلين حقا سيقاتي لان كوي حواشي دي وكدو الله يدو وكا قفك أود بكل ما كل حجره كوح راس يا قروب كامل كل حجره وقف وحوية تفاخر يا فانكا يا أود يا وحو شغل بسم الله الرحمن وأن الطريق السليم لتكوين الأسرة هو زواج قويس يا الله سمعين كرا ويالك قويس يا الله سمعين كرا قويس ما سما اسمي كرو هدان قوه لهيلين طريقة اقوفة يو الله سمعين كرو قويس و قوه صاحبنا منا ماها ميلا استاقنا ماها لغية لغية سنا ماها وحا كلية الله سمعين كرو صفات كلية اما شيء كلية اما ودر كلية قويس نبات قبا الله سمعين كرو قويس نبات قبا او نظيفة الله سمعين كرو و قوه هدان قوه لهيلين وح سما اسمي مركا مجرم صدر عدد يا شيخ فإن أكثر الأحكام التي نعرضها هنا تبحث في شؤون الزوجية أحكام ذا إنك على دونه وما أنت عشر كين لكوس هبسيها يوسف وعيران صوص عذاب إن شاء الله تعالى وحويه وأرمها قيس شؤون الزوجية أرمها قيس قيس سير الله صمين كلام شؤون الزوجية أرمها قيس سير قيس الله صمين كلام سير سلام وعيران كذا معكم إذا النكاح نكاح محوية هاي عشان الله صعب إن شاء الله تعالى نكاح نكاحه ومحاطه حاله وقوقها سيله وقوقها أركان النكاح
أركانت النكاح شروط يسأي مارتي حبك يحرك الرعي وما يتعلق بالأحكام يوحي كصاب سن أحكامته زوجها وجورك كل عشرة وضن لولان شها والنشوز يمارتي حقا إسخلافات كي نشوز كوا عليه غانو شال الله تعالى وعصرنا وإنه إيمان طبعا أحكامته نكو هذا دونه بأبرين لله ذنكس واقرت ثانيا الأسرة والمجتمع هذا إنه أسرة قيحني أسرة هذين قيحني قيس هذين قيحني وأنه سفي عنه فهفهني وحين وكحجة الأسرة والمجتمع قيس كأيه بالشرع ها بالشو وأمضى قفك على سكون إحنا ليه هاي بالشرع جور يقفك على نكتر سني هاي إيه قيس كحريك الحياة معه ويا شيخه الأسرة مركلي على قيس هي لبنة من لبنات المجتمع واتير أما الاسم كتر سن اسم ياشا يتيرك بالشرع معناه وحلك حلك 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 وحكات سنية مجتمع با وقيس ستين هي لبنة من لبنات المجتمع التي يتكون منها بناء المجتمع حتى يصبح بناء محكما قوي مجتمع وقيسس مجتمع وقيسس وحوية بلشبة وحي ككو مجتمع اما بلشبة وحي ككو وانتهي سيدي ضبا او صلقوة او تهدحادوة ان قيسس بككو وانت بلشو اما مجتمع با صلقي سي بيسن كيسي تيركي سي وحيالها ان حكية وحوية وقيس كوي حتى يصبح بناء قويا محكم وهذا ما تدعو إليه الفطر وأنا تات اللي بهن ويدعو إليه الدين الإسلامي شيء دين الإسلام كان فرعي قيس إن له له سي مجتمع له هلو. مجتمع حق له ونسن وأود له وشرف له وكو أول سنة وكوه بيسن وهم كيسو يهي الفطرة الإسلامية سي الله هلو وحوي والدين تابع إنا فرطي إنا كيرتي هذا ما تدعو إليه الفطرة ويدعو إليه الدين الإسلام وكا وكا لأن الإنسان لا يستطيع أن يعيش منفردا عن الناس ما تشيرو قف ورنكرا بلسد وكما أرمانو تسأل عن بني آدم كوكوكو لبسين في أو أهل لب يددك لب كلي من أولانكرا ددك نكلي من أولانكرا حتى إنه أصول نغن أفراد هنا دان أصول نغنو وأنه فرد فردان أصول نغنو هل قف كلي من أولانكرا وعيد ما يكون أولانكرا ما تشيرو حقيقة وأساس وأيو هداتي رهيد لبذا سنفيه بنانه كوي هل سنفيه كليجيس كان ولا أنكره مركا حاس ماشى كبا حيسويه حكمة دي كان كلا الله أبو ريم ماشى كبا حس إلى هاي سبحانه وتعالى حكمة ضرر وحبا إسكما أبوه تهرت أجو ده دمر كليه ولا أنكره بلا رجل عن ده دمر كليه إسكنا ولا أنكره هدا رجل ما أبو ريم حكمة ده رجل أبو ريم ماشى كبا حيسوي هدا رجل كليه ولا أنكره نوعان إيوه دمر شرين ولا أنكره أنا طبر بإلهي إلهي ما سمعين مركا إلهي سبحانه وتعالى بتحكم دركو تهميسا هذا تراهذو من أنا كقلب يستقيم هل كمذا بحون ورانك رأسه كان كلك مارما لأن الإنسان لا يستطيع أن يعيش منفردا عن الناس هل كمرك هل كفاية ميسا عد كم مارنتا مجرد بل إن الرجل لا يستغني عن المرأة وكس سكدا يبيرين قفك بالشدة ولا كم مارمة قف نينكو هويني كم مارم قف دمرة كم مارم والمرأة لا تستغني عن الرجل ها هل كما مارنتها وينتر نين كما مارنتو فإن كل منهما يشعر بحاجته إلى آخر تجاوبا مع الفطر لبضر متكستو كميد وحدريم يا إنو كلاو بهاي وهي الفطرة دي بس قلصة تجاوب وحوي وسوتشيدش ها قاب مغناطيسي سوتشيدشو ها فطرة عصاصة فطرة الله التي فطر الناس عليها بس داسة هاي وصاص تجاوب كاس يس أقولان شخص يوقف كاسو إنه كان كلاته كسم يجيده شو يكال قعلوها يو وفطرة ربانية التي فضل الله عليها بل خلق سبحانه كل مخلوقاته إلهي سبحانه وتعالى وح الله وح أبوره دنمرك أبوري وح أبوري متزاوجة يضو كلبس فئة قال تعالى ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكروا فرسية لبس فاكره حيوانات كي وح الله لوح الله أبورون دن ولا بد سينفيو وح الله لوح الله أبورون دن ولا بد سينفيو فدرة مركز ضيوف يرسو فدرة كسين ما يسو نينكو إنه نينشو كان صدو
أما جورسرو كسيم ما يسافر تبعني فرنا كوا أقوله أنت على جارين ديني ينبع فرنا كوا ما أقوله عقلية ضع على ما أقوله حيوانات كحتى وصص أوكي مركا واسيد أسوي وحكمة الله أبو رسول سبحانه وتعالى أي أسيد أسوي ودينتنا أصل كوا واقرت واستقرار المجتمع مرهون باستقرار الأسرة بني آدم أما بالشف في يو هديل الربو وإن قيس في يو لهلا استقرار المجتمع مرهون وحوكو حيري وحالك ما مرمان وأمركي بالشف الربو بالشف في يو وإيمانيات له أخلاقيات له توصن طريق ساعة هايسو مركا الربو إن لهلا خاصة بوحا إن لهلا أسرة سلا سلام إذا في يو وتوصن أخلاقيات له إيمانيات له دينيا ودسان نعمسن نغن كرتب بلشن نغن كرتو فمتى كانت الأسرة قائمة على أساس متين من الدين والخلق هذه هدوية قيسكو متكون لسان أو كتاجن أساس أدق صليك أدق هدوك تاجية أو صليك أدق محل نغن كربي حاجة دين غف كدار تقيس كاس إنه صليك أدقش وإنه قيس ديني دي قيس أخلاقي وإنه فالمجتمع يحيا حياة سعيدة مستقرة بلشة الصباح النهار سب بلشة كنول نول فيو وروح بدن وراحة له وفرحة له ونول شرتي أبو بلشة النهار هاي وكاس فمتى كانت الأسرة قائمة على أساس متين من الدين والخلق سلك أرق فير أرق هذا يكون تاجنته أساس وعليه غنا قرية ملك الله سايو سلك على قصوب الله رول كله غدا شمت يوحى لغش با magaxaan iyo adoon iyo biro iyo waxa lagu soo dhisaa si gurigaas uu soo dhaqaaqayn u duwin hadii qoyska marka hore ay taba asaas adag loo sameeyo oo diin iyo akhlaaq mujtamaa qoysaska ka dhashaana wuxuu noqonaya mid ku nool hayaatan saciida mustaqirra qaaimatan ala al-ukhuwati wat-taawuni wat-tanaasu qas qaaima ukhuwa walaaltinimo بهايسي اسكاشاميس اسونا سيحين هاداي تاي اسرد اما قويس كاسو ممزقة ضائعة قويس بابا وكلا فرفران ولماتي وان مرنكو كرمان وقبلنا هالكا كبال كده لتاقنتاي ننكو هالكا دبي سلتاقية وعيرة يا فلقا دادا يا حمانتا يا كلا مغرانشاها يا سلعة يا سحررتا يهوج يا باب ايش اكتاقن اللي كوبي كده صباح والبابا دقال يا فوضوهر اللي كتشريه هذه قيس كسيدة نقطة فالمجتمع كذلك من باب الأولى بلشدنا كسيدر ها بلشدنا بلشد باب أي نقرصة ها بلشد أصلا بلشد باب أي نقرصة وأيو صباح الله عليكم هذا ورانت السلك قلوا عكاك تما دا أفكار نبطكم تما دا حقيقة وأساس ماشى أساس كذا كقري منتو وسلك كحماتو بارك وناك ومية لتو بلشد وقيس استري قيس كحدوسا في عينين بلشد في عينان ليس أولاد عيدلان وماشى كسر بحنا وحين قرصة هديها ده بقول قيس وما أنت وده كده جري خربنت هاي بقول قيس أولاد عيدلان وبقول قوي وحين سميني أولاد عيدلان أنت عسى قيس وخربنا بيسميني ولي جدي عليه ده دبر إيش هاي ستة ساسة وخرب وخرب ناري سا إلى يروح ويا مركز ده بسوي ده شو بلشاف فوضى سوي ده شوي وأنا محكم هاي وعندت إنه كعند كل يخرب وبلشاف خربنا مركز ده هداي بلشة سطاي بلشة ضائعة ممزقة مجتمعنا ومن باب الأولى بدلا هديتها بلشو ونكسن وكل سن أخوائي تعاون يا ولالتين مؤي هيا كل سن هديتها مجتمع عصو مجتمع حيكسن أي نغنى يو أهي ومن أجل أن يعيش هذا المجتمع تلك السعادة دعا الإسلام إلى كل ما يحققها من أمور الدين أهي سيبل شدو نغطي بلشو حيكسن دين تهنا إسلام واحد نفرتي وحكست أرمه الدين كأه أو دين ده إسلام كابين نفرتي كالأخوة الإسلامية قال تعالى إنما المؤمنون إخوة إنما المؤمنون إخوة ولا تدكو مؤمنون هو ولا علو هو ولا علتنا ما نفرت واحد دين تهنا نفرتي التراحم والتعاطف إن ليسونا حريستو أو ليسو تروح التراحم والتعاطف ليسونا حريستو أو ليسو تروح إلى رسول كيسو صلى الله عليه وسلم مثل المؤمنين في توادهم وتراحمهم وتعاطفهم كالجسد الواحد إذا اشتكى منه عض تدعى له سائر الجسد بالسهر والحمى مؤمنين تو
مركا لا فيش في توادهم استعيل كورة من المودة وتراحمهم إسونا حريصة كورة وتعاطفهم إسو تريد دورة كمثل الجسد الواحد أما كالجسد الواحد وهل ترؤك هل ترؤك سودا قشرة إسونا حريصتك استعيلك إسئلال أنت إسو تريد وهل ترؤك هل ترؤك لتو ها شركة كليسة محلو يغانا إذا اشتكى منه عض هذه حبين شرته شركة حبين كبيرة هذه شرته وحنون كل عه قضاء حبين مدي حبت بقول عضي وحكلا شيري ما يلبث كحارو سنتهاي تدعى له سائر الجسد بالسهر والحمى شركة كلا سيح مس عدي داس فرح أقوه سيد قص عطه ما يلك بيد هدينا بركايا لنا بركاسو عوا كحارو نهاي لو جبيا برا عندها يتمها أسر رئية هي فرح من استحضان شركة أنت كلا نن أكو حارو نس لأن محاكينية een nabarka ku yaal baakeeri oo madba ka wasaas oo kale halka qofka jooga iyo kan dunida meesha ugu dambeysa jooga waa sumid waana marka dareenta meesha dunida ugu dambeysa ka lagu dhibayo ama dhibaatada loo geysanayo haddii aad aragto dib ku dhacay waana daqanasho dareenta daqanasho dad muuminta ah wa taawana ala alkhayr kulli hadiinteen waxayna fartay in la isu baahaysto khayr ko dhan qala taala wa taawana ala albirri wattaqwa diinteen waxayna fartay wax ka mid ah tawaasi wanaag in la isu dardar ha wanaag la isu dardar وعيد القرآن كبتهاي إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواسوا بالحق وتواسوا بالصبر آيات كلا وتواسوا بالمرحمة هناك اللي سدر دارم هناك اللي سوشو وحاكم إذا دينته من الأصل اللي جوا وين عبرتي التناسق اللي سونا صحي هاي ها حديث النبي عليه الصلاة والسلام أبو هريرة والنصح لكل مسلم ها أوصاني خليلي بايدر دارمي بيو صاحب كي بايدر دارمي أبو هريرة أسوي ما حد كوره وحياله من توسوي ترشي وحكا ميلا والنصح لكل مسلم قف كستو مسلمة إن النصيحة الدين نصيحة ها دي مركز داي كبدا إذا قبتي هذا حوا غيرة إن أتقدر أنت حوا خلاص والنصيحة وناك أوتر طار كبدا نين كذا هو نصيحة يس وناك أهل سكوب هايس ساسا وناك لوير كره لكن هدي أما أفلس أفلس قديو أما حمان كلامش الله رسوله وحوي هذا قول لما جارين وي أهي مكانة الأسرة في الإسلام إسلام كو قيسك سيبو حجيبو جي وقد على الإسلام عناية فائقة بشؤون الأسرة وأحكامها وفضل وفصل ذلك تفصيلا وأوضح غاية الإيضاح إسلام قصة في عم بوفاف أهي رما قيس أهي على الإسلام عناية فائقة بشؤون الأسرة وأحكامها قيسك يا أرميس إسلام قصة في عم بوفاف أهي سفي عم بوكلا إيدي سفي عم بوعدي أوضح غاية الإيضاح سواء فيما يتعلق بشؤون الزوجين او شؤون الاقارب بصفه عامه ارمها لا بد اسقبتا اسلام سوى عمو هذا وين وصلت ان شاء الله تعالى ارمها قرابدودا صدودي يا صدقي يا عديركي يا اووهي يا تولكي يا سيخيدتكي وخيو دن اسلام سوى عمو هذا وبصفه عامه فجاء اسلام كو خليه بتشريع الزواج ان لا يسقول سر والطلاق هدي لي شو لا كلا تغو والرجعه هدي لي سبد لي سوشتو والعده والظهار والإلاء واللعان والحضانه وما الى ذلك أقصى على كل جود كما جاء بتشريع النفقات والمواريث والوصايا ونحو ذلك استوك الإسلام كن نفقدي يبيلك رأي من أصوغ هذا نحلك يا نلس نحلا دي قارد سود الدردارنك يا وحي لم يده إسلام كوا حاصلا وفافهيوي إسلام كنا يدين تنا إسلام كأيا أنت فافاي سوي عشر كانوا بالمنطقة هل كاسو كتشوغا إن شاء الله تعالى حنير جيني إن شاء الله تعالى خير بدن والسلام عليكم ورحمة الله وبركاته.